گزشتہ درس ہشت روچ ساری ادا تک سر بوت کہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام وقتی کہ جیل ات تو بادشاہ ادا وابی دیست، ہما گوکانی واب۔ تو ایشی مخلوق و عالم ءَ گوشت کہ ای بیکاریں وابے، ای واب ءَ را کوئی معنی نہیں، لغوے، وہمے۔ تو ہما مرد کہ جیل ءِ توکا یوسف علیہ السلام ءِ گوں ملاقات بوتگ ات، آئی ءَ را یاد ات، آئی ءَ گوشت کہ من یک مردمے زانی، ما مردمے کرا رئیں شمے واب ءِ معنی ءَ کاری۔ الغرض وقتی کہ یوسف علیہ السلام ءِ کرا آرگ بوت، واب بیان کنگ بوت، تو حضرت یوسف علیہ السلام فرمائی، و بہترین وابے کہ 7 سال خوب بہارگاہ بنت، پدا 7 سال ڈکال پیداکیں، لہذا ای بہارگاہی سالانی توکا خوب نفع چست کنت، خوب کشت و کشار بکنت، کاروبار بکنت، معیشت بکنت، وتارا برابر کنت، وتی پورتیا بکنت۔ وقتی کہ ڈکال سال کایاں، پدا پورا آئی انتظام بیت، پدا مخلوقاتانا پدا آئی چی بدیت، ذخیرہ کنت و ایر کنت۔ تو حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءَ معیشت سکارینت کہ پبلک انچو پہ دیم نہ چلیت، پبلک آرا یک حکومتی، آرا یک معیشتی کاروباری بدنت، حکومت ساتھ بدنت آرا۔ وقتی کہ حکومت ساتھ دنت، تب جا کر پبلک وتی پاد سرا اوشتات کنت۔ نو یوسف علیہ الصلوۃ والسلام کہ ای جواب آ ملک بادشاہ کرا سر بوت، آئی گو ای مرد لائق و جیل وا نہ، ایشی بیارت۔ یوسف علیہ الصلوۃ والسلام کرا وقتی کہ حال سر بو، تو واجہ فرمائے، من چو نیائی، من یک الزامی سر ادا بندوں۔ منی وڑی مردمی اگر پہ الزام دریت، ای شریں گپی نہیں۔ لہذا بروئے ہما مسئلہ منی حل کنت کہ جنین آدم وتی دستانا برتگ ات۔ ای مسئلہ، ای کیس چی ات تاکہ منی سرا چی کیس حل نبی، من چداں در نیائی۔ تو ملک بادشاہ پدا جنین آدمانا طلب کو، زلیخا را طلب کت، گوشتی نوں ما حقے گپا جی، من وت غلط بوتگوں، آ حق سچ بوتا، بہرحال ما آئی را وت غلطی نیمگا توار جتا، آ باز نیکیں صالحیں انسانی بوتا۔ نوں یوسف علیہ الصلوۃ والسلام باعزت، باعفت چہ جیلا چی رہا کنگ بوت۔ بادشاہ وتی دیما دربارا آورت اور یوسف علیہ السلام گوما ہم کلام بو، گپی کہ اشکتاں، یوسف علیہ الصلوۃ والسلام سرا گنتر فدا بوت اور گوشگا لگت کہ من ترا عہدہ دیگ لوٹی، من ترا وتی وزیر بنائینگ لوٹی، چیا کہ تو لائق و وزیر ہے۔ وزیر من ترا چیا بنائینی؟ تاکہ تو عوام پبلک شریں رہنمائی بکنے۔ یوسف علیہ السلام فرمائے، ٹھیک ہے، اگر تو منا عہدہ دیگ لوٹے، گڑا منا وزیر خزانہ بکن۔ تو بادشاہ آئی را وزیر خزانہ کت۔ یوسف علیہ الصلوۃ والسلام ملک توکا وزیر بنت۔ نو اللہ پاک ہمیں چیزا مارا شمارا سمجھائینگا اور مرچی جو درس دیما چے شروع بیت ہمیں متعلقہ کہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ملک توکا وزیر بوت۔ پدا بادشاہ چارت کہ ای وزیر خزانہ چی بھی دیما انت۔ گزشتہ درس توکا بیان بوت کہ آئی پدا یوسف علیہ السلام را باقاعدہ بادشاہ بنائینت کہ تو بادشاہی بکن، یعنی کہ بالکل تو زبردست انسانی ہے۔ یوسف علیہ الصلوۃ والسلام ملک توکا بادشاہ بنت۔ نو پوری جہان توکا ملک مصر حضرت یوسف علیہ السلام نندوک ات، نو اطراف ہر جاگہ ڈکالی بوت، یعنی ہما بہارگاہ و کشت و کشار سال اتکنت، یوسف علیہ السلام خوب کشت و کشار کت، خوب مخلوقاتاں اسکیم دات، پیسہ دات، زر دات، یعنی ہما دورا گوک وغیرہ ننگار واسطہ دات، مخلوق آپ انتظام کت، ڈگارانا ملکیں ڈگار، ڈگارانا درسینانا کشت و کشار کت، زابزاری یک انسانی آرا کپتگیں زمینی است و آئی آرا یعنی اگر زر بدیے، آ زمین ءَ وتی آباد کنت، یا کہ گورنمنٹ ءَ را زمین است و مردمان ءَ بدیے کہ بھئی آباد کنے، شمارا من انچو دئیں، تو کے کار نہ کنت؟ تو بہرحال 7 سالہ خوب کشت و کشار بوت۔ ہم حضرت یوسف علیہ الصلوۃ والسلام مطابق ہم ہفتیں سالانی توکا جو خوب کشت و کشار بوت، نو پدا ڈکالی سال شروع بوتا۔ اودا کنعان توکا، ملک شام توکا، حضرت یعقوب، حضرت یوسف علیہ السلام جو والد صاحب ات، آہانا بھی ڈکال اثر کت، ورگ واسطہ ہچ نہ بوت۔ نو آہاں حالی اشکتگت کہ مصر بادشاہ نیکی مردمی اور پہ زر گلہ بہا کنگا انت۔ نو گلہ رسگ یک بلائیں اہمی چیزی ات۔ جیسے کہ انو بچا بجلی نیستا، مخلوق پہ برپے رسگا چچو پریشان ات۔ کلوی برف 150، بلے مردم ءَ را ہمے برف نہ رسگا انت۔ نو اگر 150 برف برسی، ہر کس شکریہ ادا کنت و زورگا تیار انت۔ تو ہمے پیما مصر توکا غلہ ملگا اور غلہ نیست۔ تو یوسف علیہ السلام والد حضرت یعقوب وتی دہیں بچانا زر دات کہ بروت مصر توکا غلہ بہا بزورت تو بیایت۔ نو ای درس روگاں پہ غلہ زورگ واسطہ۔ اللہ پاک نو چمدا چی دیما واقعہ بیان فرمائنگا انت۔ رب العالمین فرمائنیت، وجاء إخوة يوسف، یوسف علیہ الصلوۃ والسلام برات اتکاں، فدخلوا علیہ، داخل بوتاں یوسف علیہ السلام کرا، فعرفهم وهم له منكرون۔ یوسف درسانا یک پہ یک پجارگائیں، بلے آ یکی بھی یوسف آرا پجا نیارگائیں۔ نو آنی ذہنا کجیں کہ ما اشرا چاہ دور داتا، ما بہا کتا، بارے کئی سر لوگا ای سر کپتا، بارے کجا انت۔ نو آ چون زانا کہ مئے چاہے توکا دور داتگیں ملک مصر بادشاہ بنتگ و ما نو آئی محتاج انت، نو آئی کرا لوٹگا اتکگاں۔ نو اللہ پاک بچار، یعنی چہ پیما مردمارا کجا چہ کجا چست کنت، دومی مردم سمجھا بھی کار نہ کنت۔ تو ادا یوسف علیہ الصلوۃ والسلام ءَ ایشاں پجا نیاورت۔ یوسف علیہ السلام درساں پجا کاریت۔ پجا نیارگ وجہ چی انت کہ یوسف کسان بوتا، ایشاں چاہ دور داتا۔ نو بچا 40 سال گوستا۔ نو صاف ظاہر 40 سال توکا کسانی مردم دگہ شکلی کاری، آوا درا بلا بوتگا، مزن بوتگا، آنی شکل انچو تبدیل نہ بیت۔ تو یوسف درسانا پجا آورت۔ قرآن گوشگا ہے، وهم له منكرون، بلے آ پجا نیارگا انت۔ نو اشانا خوب عزت کو، اکرام کو، بہترین مہمان نوازی کو، زبردست عزت و احترام کت۔ ولما جهزهم بجهازهم، وقتی کہ اشانا ہما سامان تیار کت و داتا، آنی اشترانا لڈت و داتا، قال ائتوني بأخ لكم من أبيكم، گوشتی وتی ایدگہ براتا وتی پتے کرا چی بیارت گوں، چیا کہ گپ گپے توکا یوسف علیہ السلام جست کتنت، شمارا دگہ برات است یا نی؟ گوشی مارا یک دگہ برات است، نامی بنیامین انت، بس ہما یکین انت کہ آئی مات چمے ماتا چی الگ انت۔ آ بس دو برات بوتگاں، یک براتی کسانی ءَ گار بوتا، آ مرتگ و وفات بوتا، لہذا دومی برات زندگ و سلامت یا پتے کرا انت۔ تو یوسف علیہ السلام اشانا کہ سامان دات و برابر کت، فرمائنگا لگے وتی آ براتا بیار گوں۔ ألا ترون أني أوفي الكيل، شما و گندگا ات کہ من شمارا چون بہترین وزن کت و دات، چون زبردست ماپ کت و دات، چون زبردست بار کت و دات۔ وأنا خير المنزلين، اور ہمیشہ من مہمانانی خوب خاطر تواضع کئیں، من خوب مہمانان ہمے پیما عزت دئیں، من شمارا بچار چون عزت دات۔ لہذا شما آ براتا ہم بیارے گوں کہ ما آرا بھی عزت دیں، شمارا بھی عزت دیں، لہذا وتی براتا بیارے گوں۔ فإن لم تأتوني به، اگر شما نیاورت گوں آئیارا، فلا كيل لكم عندي ولا تقربون، گڑا منی کرا شمارا غلہ نہ ملی اور نہ ہی شما منی کرا پرات کنت۔ چیا گڑا من سمجھی شما دروگ بند ہے، شما منا گوشتا منا براتی است، تو یہ کہ نیارے گڑا من زانی شما دروگ بند ہے۔ دروگ بندی مردمے منا تب نہیں۔ نو ایشان چارے نو ما چون بکنا، واقعی مارا برات واسطے، بلے پت و براتا نہ دنت۔ چیا یبری پتے گما ما دوکا کتا۔ نو یک مردمے کہ یبری دوکا کاں، دوبارہ پدا چون، یعنی کہ آئیے گوما آ پت چون پدا مارا دوبارہ دنتی۔ نو ہر وڑا ای پسے تنت۔ ہر وڑا پسے تنت۔ چیش گو، قالوا سنراود عنه أباه۔ گوشتی ما رواں وتی کوشش کناں۔ ما لوٹن نی چہ وتی پتے کرا۔ وإنا لفاعلون، ای کار نو مارا و کنگی انت۔ چیا ای گلہ چون سال چلا؟ زیادہ سال یا بچلا۔ نو مارا و ای کار ہر حال کنگی انت۔ لہذا ما برحال کہ مجبور کہ نو ای کارا بکناں۔ دوئیں نیمگا ما پسے تگاں۔ وقال لفتيانه اجعلوا بضاعتهم في رحالهم، وتی ہما کارندہانا، نوجوانانا حکم دات کہ اشانی زراں پتائت تو اشانی زراں، اشانی پونجی، اشانی گونی توکا، گلانی توکا یکے مان کنت۔ لعلهم يعرفونها، اودا کہ رواں اے زراں کہ گندنت، اذا انقلبوا الى اهلهم لعلهم يرجعون، گڑا اودا کہ رواں پہچان کناں، گڑا شتر کاینت۔ چیا دو چیزے وجہ یوسف علیہ السلام اے گپ جت۔ چیا اے نبی زادہ، نبی زادہ کدی حرام نہ ورنت۔ کدی نبی اور نبی زادہ حرام نہ ورنت۔ لہذا اے کہ زراں گنداں سمجھاں کہ غلطی سرا مان بوتگاں، واپس کارنت، ایشانا پدا ضرور آگی انت۔ واپس کہ کاں بغیر بنیامین نیا، چیا کہ ازاں مارا گلہ نہ داں، زبان یکی۔ یوسف کہ گوشتا من نہ دیں گڑا نہ دیں۔ عزیز مصر، مصر بادشاہ کہ گوشتا من نہ دیں گڑا نہ دیں۔ لہذا ایشانا ہر حال آگی انت۔ اور مفسرین فرمائنا دومی وجہ ایشت کہ یوسف علیہ السلام چارت باریں چہ پیما منی والد صاحب یا مردماں اے زرانا یعنی چہ پیما جمع کتا، ہو سکتا ہے کہ پدا آنا دوبارہ آگے واسطہ جلدی زر دستا مکپی تو زر پدا مان کتا، تاکہ یعنی آہنا اے زر ملگا چی بعد گنتر خوشی بہ بی کہ مئے زر بھی مان انت اور پدا مئے واسطہ چیچو شری کتا۔ لہذا ہر وڑا یوسف علیہ السلام وتی نیمگا تدبیر کت کہ من پہ آسانی یعنی وتی براتاں دوبارہ بگندی اور من بنیامین بگندی۔ فلما رجعوا الى ابيهم، وقتی کہ سر بوتاں وتی والد صاحب کرا، حضرت یعقوب علیہ السلام کرا، قالوا یا ابانا، گوشگا لگتا، او مئے ابا جان، او مئے بابا جان، منع منا الکیل، منع کنگ بوتا کہ مارا نوں ندنت ہچ وڑا کیل، ہچ وڑا نوں مارا بار نداں۔ فارسل معنا اخانا، مئے اے براتا مئے گما راہ دے، بنیامینا مئے گما راہ دے، نکتل وانا له لحافظون، بلی وتی بارا جنت اور ما حفاظت کناں۔ نوں پتا جست کو، آ چون زان کہ بنیامینی است؟ گوشتی، بیا مارا اے وڑ اے وڑ جستی کتا، ما گوشتا مارا دگہ براتی است۔ نوں اے پیما مئے زبانا در اتکا اور گوشتی کہ اگر شما نیاؤ گوں گڑا بزاں منی کرا میایت۔ نوں والد صاحب پریشان بو، قال هل آمنكم عليه، من شمئے سر بھروسہ بکیں؟ الا کما آمنتکم علی اخیہ من قبل، ساری اشی براتے سرا من شمئے سر بھروسہ کت، شما گوں من چی کت؟ شما منا گوشت کہ انا نستبق، ما یوسف مئے ہمراہ کن کہ ما رواں لیب کناں، اور من شمارا گوشت کہ منا ترسی شرا گرکے موا، شما پدا بیگاہ اتکے پہ گروگی چمے کہ ابا چکار تی گرکا وارتا، اور من پشکا چاری ٹپی پر نیست، تنگہ تک شما منی مسئلہ حل نہ کنگا ات، منا حال ہم نہ دیت۔ منا نگوشے گوں کہ راز جند چی انت، گپ جند چی انت۔ آخر کہ شما نوں دومی منی چکارا ضائع کنگ لوٹت، اے ضرور شمے یک چالے، لہذا من چون شمے سرا بھروسہ بکیں؟ تو بہرحال حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام سک باز وتی یعنی کہ ہما بے بھروسہی کہ صاف ظاہر یک مردمی یبری لٹے جتا، مار یبری مردما روا۔ مار یبری وا، بار بار وا نہ وار، صاف ظاہر ہے۔ تو ہمیں پیما حضرت یعقوب علیہ السلام وتی بے بھروسہی ایشان دیما ایر کت کہ شمے سرا من چون بھروسہ بکیں۔ فاللہ خیر حافظا وهو ارحم الراحمین۔ فرمانگا لگے بہترین حفاظت کنوک اللہ انت کہ اللہ مردمار حفاظت بکاں۔ ہما بہترین رحم کنوکی۔ اے آیت پہ وتی حفاظت واسطہ اگر یک مردمی بوانی صحب و بیگاہ تو دشمنانی توکا، نرغہانی توکا انشاءاللہ آئی حفاظت بیت۔ اے بہترین چیزی اگر یک مردمی اشیارا صحب و بیگاہ وتی حفاظت نیتا بوانیت، یعنی باز حفاظت واسطہ اکسیر انت۔ فاللہ خیر حافظا وهو ارحم الراحمین۔ یعقوب علیہ السلام فرمائے، حفاظت کنوک اللہ انت، بہترین حفاظت کنت، ہما ارحم الراحمین، رحم کنوک ذات انت۔ ولما فتحوا متاعهم، وقتی کہ پدا سامان پچ کنگ بوتنت، وجدوا بضاعتهم ردت الیہم، دیستی تک ہمیں زر و پونجی و مال تک سامانانی توکا درت، سامانانی توکا مانت، ہمیں گلانی توکا مانت۔ قالوا یا ابانا، گوشگا لگتا، او ابا جان، ما نبغی، دگہ نوں ما چے لوٹاں؟ هذه بضاعتنا ردت إلينا۔ اے مئے زر و پونجی و مئے ہمے نرخ و مئے ہمے مال کہ دوبارہ مئے سامانانی توکا مانی کتا، مارا دوبارہ واپس داتگنتی۔ چچو مئے خدمتی کتا، مارا شاہی وتی مہمان نوازیا برتگی، مارا وتی ہما شاہی کمرانی توکا برتگی، ہمودا شاہانہ مہمان نوازی مئے کتا اور جان بوجھ کر سوچ سمجھ کر اے زر ہم گونی توکا مان کتگنت۔ ایشیں دوبارہ واپس مارا دیگ بوتگنت۔ او ابا جان، دگہ چے لوٹے؟ قالوا یا ابانا ما نبغی، دگہ چے لوٹاں ما؟ اے مئے زراں کہ واپس کنگ بوتگاں۔ ونمیر اہلنا ونحفظ اخانا ونزداد کیل بعیر ذلک کیل یسیر۔ ما رواں نمیر کناں وتی اہل ءَ، ما وتی اہل ءِ واسطہ رواں غلہ کاراں، ما حفاظت کناں وتی براتا، اور اشرا ہم یک لوڈی بارے اشتری غلہ ہم رسید گوں چونی شریں، یعنی زبردستیں راہی۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام یعنی ملک مصرا غلہ دیگا ایں تو ما وتی براتا بھی برنگوں۔ نو ادا صرف ای لفظاں بچار، قرآن فصاحت و بلاغت تا بچار، لفظ نمیر استعمال بوت۔ ای لفظ میر، نمیر، ای میرا چی درتکا؟ میر ہما مردمارا گوشاں کہ دومی انسان واسطہ آ جہد بکاں، دومی مردمارا وارینت بکاں، دومی مردمارا دات بکاں، دومی مردمے واسطہ کوشش کت بکاں، بزاں آ میر انت۔ تو اللہ پاک ءَ اے لفظارا بچار چہ پیم استعمال کت کہ ایشاں گو ما میر باں وتی اہل ءِ، یعنی روانی واسطہ غلہ کاراں، تاکہ مئے چک و مئے مردم گژنگ مباں، اور ہمے پیما ما وتی برات ءِ حفاظت ءَ کناں۔ اور اے سکیں شریں سودائی، اشتری باری ہم رسیتی، اور چدو شتر دگہ چی بہ بی؟ حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام فرمائیں، قال لن ارسلہ معکم، من وتی چکا گوں شما ہمراہ نہ کئیں، ہچ صورت من بنیامین شمے ہمراہ نہ کئیں، حتی تؤتون موثقا من اللہ، تنکہ شما منا خدائے سوگند و قسم و عہد و وفا مدیت، منا عہد مدیت گوما، منا میثاق مدیت۔ یعنی بیائے ہمے کتابا، اللہ کتاب سرا قسم ورت، منا میثاق بدیت، لتأتوننی بہ، کہ شما منی چکا پدا کارت و منا سر کنے پہ سلامتی۔ الا ان یحاط بکم، ہاں اگر شما درو جاگہی جنگ بوتے، گرگ بوتے، شما درو مسئلہ یا پستے، نو شما ایدگہ جنگ بوتے اور شمے گما حفاظت نہ بو، آ دگہ گپی۔ باقی پہ سر سلامتی کہ شما بیائیت تو منی چک شمارا گون مبی اور پدا شما بوشے کہ گرکیا وا چی بو، تو ای چیزے بیائے منا سوگند و قسم بدیت۔ فلما آتوہ موثقہم، درساں اتک و سوگند و قسم کت۔ چیا نو درسانا یقین ات کہ ما نو آ وڑ نہ کناں کہ ما ساریا یوسفی واسطہ کت۔ پتارا ما گروائیں، چچو سال پتے مال و متا گروگ، پت تنگ تک پریشان وتی چکے واسطہ۔ ما پتارا یک شریں گپی بھی نگوشت کہ ما تی چک چون کو، تاکہ تسلی و بہ بیت۔ ما اتکو یعنی انچو دروگیں گپے جت کہ یعنی تی چکارا گرکا وارتا، زانتش کہ ما ملامت تاں۔ تو بہرحال اے درساں سوگند کت، چیا اشان یقین ات کہ نوں ما چو نہ کناں۔ بس یک براتی گما ما کتا، نوں ما بار بار چو نہ کناں۔ صاف ظاہر ہے، آنا وتارا احساس است ات۔ تو ایشاں گوشت کہ ٹھیک ہے، ایشاں قسم و سوگند کو۔ فلما آتوہ موثقہم، وقت ایشاں قسم وارت، عہد و سوگند و پیمان کو، قال اللہ علی ما نقول وکیل۔ حضرت یعقوب علیہ السلام فرمائیں، نو اللہ سرا بھروسہ، نو اللہ میں کارساز، نو اللہ سرا نو منی بھروسہ انت، لہذا نو اللہ ضامن انت، اللہ حوالہ انت۔ لیکن وتی چکانا نو راہ دیگا چی ساری یک سوجے داتی۔ آ سوج چی انت؟ اے سوجارا قرآن وتی الفاظانی توکا ایر کو قیامت تک، تاکہ ہر انسان ادا چی علم بسکیت، ہر انسان نفع حاصل بکا، ہر انسان را فائدہ ببیت۔ وقال یا بنی، فرمانا لگے، او منی اولاداں، او منی چکاں، لا تدخلوا من باب واحد، بلے اودا یکیں شہر دروازگا چی داخل مبت۔ وقت و زمانہ شہرانا دروازگ بوتا، اے نہیں کہ شما روے یکیں دروازگا چی داخل بت۔ صاف ظاہریں درو نبی زادہ، درو خوبصورت، درو حسن والا۔ نوں اے درو یکیں دروازگے سرا اے درو جوانا برونت، تو پتارا اے چیز وش نہ بوت، گوشتی یکیں دروازگا مہ پترے، مختلف مختلفیں دروازگاں چی پترت۔ وادخلوا من ابواب متفرقہ، متفرقیں دروازگاں چی بپترے، الگ الگ دروازگاں چی بپترت۔ وما اغنی عنکم من اللہ من شیء، من شمارا چہ اللہ ءِ چیزا چی بچارینت کت نہ کئیں۔ من شمارا چہ مصیبتاں تو اے چیزا چی بچارینت کت نہ کئیں۔ ان الحکم الا للہ، حکم اللہ ءِ نیمگا چی بنت۔ آرڈر و گپ درو اللہ ءِ نیمگا چی بنت۔ علیہ توکلت، من ہمائی سر بھروسہ ایں۔ وعلیہ فلیتوکل المتوکلون، بایدیں ہر بھروسہ والا، ہر توکل والا را اللہ ءِ سر توکل بہ بیت۔ تو حضرت یعقوب علیہ السلام ءِ مقصد چی ات؟ کہ منی چکانا نظر مہ بیت۔ تو اللہ ءِ رسول فرمائیں، بچار چونیں بہترین پتی ات کہ وتی چکانی چچو آرا خیال گور ات۔ اللہ ءِ رسول فرمائیں، العین حق، نظر حق انت۔ واجہ فرمائیں، نظر انچیں چیزی کہ آ اشترار اگر بلگی، اشتر مجبور بی کہ دیگچہ ءِ توکا، لوئی ءِ توکا بپتری، یعنی اشتر مریت، اشتر سر پہ کوش و کارچا روت، تنکہ آئی آرا دیگچی ءَ بارت و سروکاں، تنکہ آرا یعنی لوئی ءِ توکا بارت و سروکاں۔ نظر انچیں بلائیں چیزی، اور نظر ءِ کوئی انکار کس کت نہ کنت۔ نظر یک کرنٹی کہ انسان ءِ چمانی توکا مانے، اے پہ دوستی ہم لگی، پہ حسد ہم لگی۔ پت و مات وتی چکانا پہ دوستی نظر کننت۔ کئیوں گونڈو، یعنی 90% گونڈو نظر ءِ وجہ چی سر اسپتال انت۔ 90% گونڈو اگر کسی را باور کن، خاص کر گونڈی کسانی طفل، 90% اسپتال داخل انت، وجہ صرف اور صرف نظر انت۔ صاف ظاہر نظر مردمار تو جنے سوچن، جنے ڈرپ، دیے گولی، دیے دوا، تو آ اگر شر بہ بیت، بلے ٹیم جنت۔ بلے ہمے گونڈو اگر جاگہ آئی سر قرآن وانگ بہ بیت، آئی نظرانی یعنی کہ سر آئی دم کنگ بہ بیت، اللہ ءِ رسول حسن و حسینانا دم کتا، ثابت انت۔ حسن و حسینانا اللہ ءِ رسول دم کتا، واجہ فرمائے نظر حق انت، تو فوراً آ انسان را فائدہ بیت۔ اللہ ءِ رسول دو صحابیانی واقعہ، یعنی درسی کتابانی توکا مان انت، بخاری وغیرہ درسی کتاباں، کہ یک صحابی نام سہیل، دومی حنیف، سہیل بن حنیف اور دومی یعنی ہمیں پیم اللہ ءِ رسول دو صحابی اتاں۔ یکی جان شودگا وتی پسیلا، پسیلی کم پٹک کا دیوار، تو اشی دستانا برز کتگا آپ پر ریچگا، تو آرا دومی صحابی دیست، دوستی بوت، گڑا ہمیں دوستیا چی نظری لگت۔ تو آ صحابی کہ جان شودگا فرمانی، من سمجھت کہ جیسے منا چٹائی توکا مان کنگ بوت، جیسے منا پتاگ بوت یک، یعنی کہ چٹائی توکا یک تگردی توکا منا پتاگ بوت، ہمیں وڑ منی حال بوت۔ بس من چہ پسیلا درت کو چہ پیمی اور شتو لوگا کپتو۔ واجہ کرا پدا حال صحیح بوت کہ واجہ بیا منی حال بوتا۔ واجہ جست کو کہ چہ شما کے اشرا دیستا؟ یا ترا کے دیستا؟ جواب دا منا فلان صحابی دیستا۔ آرا کہ لوٹانک بو، گوشتی او منا دوست بوتا۔ من گوشتا چونے خوبصورتیں دستا، چونے خوبصورتیں حسنی، یعنی اشی اللہ رسول فرمائے تو ماشاءاللہ چیا نہ کت؟ وقتی شمار یک چیزی دوست بی، واجہ فرمائے تو اللہ رسول ماشاءاللہ کنت۔ یکے باغ دوست بی، یکے گاڑی دوست بی، یکے گوک ترا دوست بی، یکے پسی ترا دوست بی، آرا چمانی یعنی تیرا مجنت، وتی ماشاءاللہ بکنت کہ ماشاءاللہ چہ چیزی اثر ختم بیت۔ تو واجہ پدا فرمائنت، العین حق، نظر حق انت۔ یعنی پدا باقاعدہ سورہ قلم ءِ توکا اللہ پاک فرمائنی، ای نظر باز اتکا تئی نظر کنگا کہ ما ترا نظر کناں، بیمار کناں، بلے من اللہ ترقی گون تو باقاعدہ ایشاں نظر کت واجہ را، لیکن واجہ را نظر اثر نہ کت۔ تو انچی یعنی کہ مشہوری نظر باز بوتگاں کہ آہانی نظر یک کٹک بوتا، چیلنجی آ نظر کتا۔ تو بہرحال واجہ را اثر نہ بوت، لیکن نظر حق انت کہ کسیارا اگر نظر بلگی تو بالکل لگت کا، اشی کس انکار کت نہ کہ واجہ فرمائت حق انت۔ اور ہمیں پیما امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دورا سجیں نظر بازانا جیل کنگ بوت۔ اے قانون بو ہر کسی چم گراں جیل کنت۔ تو اشانا جیل کنگ بوت۔ تو اے جیلے توکا اشاں وت موتا گو کہ ما نظر بازیں مردم، مئے چم چو کارچاں، چو مئے چم لگاں، آخر ما چیا جیلاں؟ ما لائق و جیلاں؟ گوشی چون کنن نے؟ گوشی گڑا ہمیں جیلا نظر کنن نے، بلی ما در کایاں۔ ایشاں یک برے جیل ءِ دروازگ ءَ را نظر کت، دروازگ کپ بوت۔ پدا ہمے وتی دراتکاں ڈنا، ڈنا کہ دراتکاں درو جمع بوتاں، جیل ءِ جند ءَ را نظر کت، جیل ءِ جند درا آریا بوت و کپت۔ ما نظر والے مردماں، ما جیل بہ باں؟ تو امیر معاویہ را حال دیگ بو، واجہ بیا کہ ایشاں تئی جیل ءِ جند ءَ را نظر کتا دور داتا۔ فرمائنتی ایشانا یلہ دیے، ایشاں اے گوں من دارگ نہ باں، ایشاں یلہ دیت۔ برو وتی راہ۔ بہرحال کسارا گوشتی مجنت اور کسی گندت آرا ماشاءاللہ بکنت، دومی آرا نقصان مدیت۔ تو ایشاں بالی مرگ دور داتا پہ چیلنج، بالی مرگ کہ بال ایں پہ چیلنج دور داتا ایشاں۔ انچیں نظر باز بوتگ انت۔ اور باقاعدہ گوشتا، اے اشتری گوشتا بیگاہ منی حیرات کیت۔ اشترا را جتا بیگاہ حیرات اتکا، نوں آ نزانتا کے جت۔ تو ای پیما نظر حق انت۔ اور بایدیں انسان چاریں قلاں، آیت الکرسی، سورہ قلم آخری آیت، وَإِن يَكَادُ الَّذِينَ چی آخر تک، ایشاں بزانت، ایشاں وتی اولادا چکانا وت بیمار بے، وتارا دم کشی، چی مسئلہ انت؟ وتارا دم کا انسان بیمار بیت، آئی توکا نظرے بھی بلائیں، یعنی چانسی بیت گوں، اگر ترا نظر انشاءاللہ شر بے، اگر نظر نہ انت تو انشاءاللہ پدا ترا رکینیت۔ یکے نظر ترا لگی، ترا اثر نہ کن، صحب و بیگاہ وتارا دم بکن۔ بہرحال حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام فرمائے، یکے دروازگاں مہ پترت، مختلفیں دروازگاں بپترت، مختلفیں دروازگانی توکا چہ پترگا چہ شمارا یعنی نظر نہ لگیت۔ باقی ما اللہ مچینا چہ شمارا رکیت نہ کی، اگر کسی نصیبا نقصی است، کسی نصیبا نظری است، چیزی است، تو من بچاریت کت نہ کی، من یک تدبیری کنگا۔ تو بایدیں مات و پت تدبیر بکنن وتی اولادانی واسطہ کہ آنا یعنی کہ دگہ نظری چیزی ءَ چی حفاظت بہ بنت۔ تو ای چیز زیادہ چی بھی گونڈوارا کنا شوق، مندریکی دستے دیاں، ہاں، گونڈوے سر مرا رندا چہ بہترین گودی گورا دیاں۔ نو گوشی بیا کہ ما پلان جاگہ گندوکا شتگوں، سوری سرا شتگوں، فلانی لوگا شتگوں، فلان جاگہ شتگوں۔ اے ہما منی چکیں کہ گروگی بند نہ بیت، نہ وپسی، نو شیر نوا، نو اے نہ بیت، نو آ نہ بیت۔ یعنی شوق و شانی وت کنت۔ اور ہما جاگہ روت کہ اودا یعنی کہ آرا وت بھی احساس ہیں کہ شر نظر بوت کن، نہ دگہ دمی کنتی، نہ دگہ چاری کلانی سرا وانی، نہ دگہ چیزی، بس ہمیں پیما یعنی کہ کاریتی، نو گوشی بیا کہ نظری بوتا۔ بہرحال نظر حق انت، یہ نہیں کہ نظر نہ لگیت، نظر بالکل لگیت۔ انسان چمانی توکا آٹومیٹک یا کرنٹ ما، انچو کہ تی ریموٹ گندے چہ پیما تی چیزا چالو کنت، انچو چمے توکا یک آٹومیٹک اللہ نیمگا چی، اللہ پاکا یک چیزی مان کتا کہ ای مردمارا لگی تو بیمار کنت تو یلہ دنت۔ تو بہرحال باز نظر گیت و باز نگیت ہم۔ نو باز وانچو یعنی چم چو مثل کارچے پیما انت۔ یعنی میں گو شمے یعنی کہ یہ چیز معلومات ہیں توکا وتی ہم ہستنت۔ تو بہرحال وتارا مردم دم بکنت، ای سنت عملی۔ تو ہمیں پیما حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام فرمائیں، یکی دروازگا مہ پترت۔ ولما دخلوا من حيث امرهم ابوهم، وقتی کہ چک شتاں، ہمیں وڑ پتا حکم داتگت، الگ الگ دروازگاں پترتاں، الگ الگ دروازگانی توکا شتاں۔ ما كان يغني عنهم من الله من شيء، کس آرا، آرا اللہ نیمگا چہ ایشانا ہچ چیزا یعنی بچاریت کت نہ کتگت۔ حضرت یعقوب بھی گپا را زانت کہ اللہ اگر بلوٹی ہچی کار نہ کنت، ہچی پدا مردمارا بچاریت کت نہ کنت اگر اللہ نقصان بدا۔ لیکن الا حاجة في نفس يعقوب قضاها، یعقوبی دلے توکا یک حاجتی گپی پاد ات، آئی وتی گپارا کت، جبکہ گپ جائز ات۔ گپ جائزیں گپی ات، شریعت ایش توکا ترا منع نہ کن کہ تو وتی چکے حفاظت بکنے چہ نظرا، چہ سحر و جادو و مٹا، چہ غلطی یعنی چیزاں چی، چہ حاسد حسد چی، یعنی یہ چیزاں چی اگر تو وتی چکے حفاظت بکنے تو شریعت ترا اے چیزاں منع نہ کنت۔ ہمیں وجہ ہے کہ صحابی، جیدیں صحابیاں چی ثابت ہیں کہ آ وتی چکانا ہر شپ دم کتا اور جنین آدم مادرا ہمیں چیزانا ورد کتا، وتی چکانا دم کتا ہر وقتا۔ تو دما چی ہچ نہ بیت۔ دما چی یعنی کہ مردمارا چی تکلیف بیت، یک دو سے منٹ رو، لیکن چچو فائدہ انت۔ اگر بیمار نہیں بھی دم فائدہ ہی دنت۔ اگر بیمار ہیں تو سونے پہ سہاگا تو گیشتر آرا فائدہ دنت، پر تو وت چہ جنجالا بچے۔ ایشی بے وابی و ایشی گروگ و ایشی سجے پریشانی چی تو بچے۔ تو بہرحال بایدیں کہ مخلوقات ای چیزانی سرا عمل بکننت اور وتی چکے اسپتال برگا ساری بری دمی کن، اللہ ہمدا خیر کن، پہ سہولت تو بھی، پہ شتری بہتر نہیں۔ اور ای بھی گپا یاد بدار، کئیوں جنین آدم ولادت، یعنی وتی چکے پیدائش، کئیوں جنین آدم نظر وجہ چی سرش آپریشن تھیٹر کپی۔ یعنی اندازہ بجا 70% جنین آدم اگر آپریشن بنت، یعنی ڈیلیوری کیس چکے پیدائش تو ہمیں نظر وجہ انت۔ تو بلے بختاور سورہ مریم توکا اللہ پاکا چچو آیتا، سے چار آیتا، ہمیشہ کس نہ سکیت۔ قرآن آرا وانچو پشت دور داتا، جیسے اشرا وتی زندگی توکا مردم کوئی خاصی اہمیتی دیگ نہ لوٹیت۔ حالانکہ تو ہمیشہ بوان، فکلی واشربی وقری عینا، فکلی واشربی وقری عینا، اے چچو آسان انت۔ یعنی چچو آسان انت۔ اذا السماء انشقت واذنت لربها وحقت واذا الارض مدت والقت ما فيها وتخلت واذنت لربها وحقت۔ بس ختم۔ آسانی سر چک پیداک بیت۔ ثم السبیل یسرہ۔ چچو آسان اے اے آیتی۔ پہ آسانی سر چک پیداک بیت۔ نہ آپریشن، نہ پریشانی، نہ دگہ مسئلہ۔ لیکن مخلوقات ای نیمگا جیسے کہ مارس کو توجہ نہیں، چہ زرش مچی آپریشن ہے، پیسہ اش باز انت۔ ہاں، نو ای پیسہ صاف ظاہر ہے کہ نو خرچ کنگی ہیں، بلے اگر ترا پیسہ باز ہیں، بلے تکلیف بے تو، تئی تکلیف پوری لوگے تکلیف تے پریشانی چچو غم انت۔ تو ای غمان چی بچگے واسطہ اگر تو وت نزانے دگہ یکی زانت آئی ءَ را پرما۔ ہمے چیزاں وانی آپ ءَ دم کن، درد کہ پر بنت، ایشاں بلی واہ انشاءاللہ آسانی سر بیت۔ بلے ای چیزاں چی جیسے ما عرض کو مخلوق دور انت۔ بہرحال ہر کا ہمینچو دینا قرآن ءَ دور بیت، ہمینچو نقصان ای توکا پیسہ ریچگا پریشانی توکا کپیت۔ ای چیزے توکا کوئی شک و شبہ نیست۔ نو اللہ پاک ہمیں چیزا فرمائنگا کہ بچار یعقوبی دلے توکا یک قضائی، یک حبی واہگی، یک گپی پاد ات، آئی وتی چکانا سوج دات۔ شریعت اگر ای غلط بوتی تو اللہ پاک اشرا انچو یعنی جاگہ نہ دات، تو اللہ جائز قرار دات کہ من تو گڑا چیاں۔ آ پیغمبر یا وتی چکانی بارا ترسے، من تو چیاں۔ اللہ رسول بی فاطمہ گوشگے، فاطمہ حسن حسین دم بکن، من تو کیا؟ اللہ رسول وت دم کنگے حسن حسین، من تو کیا؟ تو بہرحال بایدیں کہ ما و شما وتی شریعتا بزوراں اور وتی میں آسانی و سہولت انت۔ وَإِنَّهُ لَذُو عِلْمٍ لِمَا عَلَّمْنَا، ای یک علمی ات کہ ما آنا سکارینتگ ات۔ اللہ پاک فرمانی یک علمی ات، چیا کہ آ صاحب علمی ات۔ یعقوب را علم استا، زانگ استا، زانتی کہ چکانا نظر بیت۔ زانت کہ منی جو نوجوانی ماشاءاللہ یہ چک انت، ایشاں اگر آودے ملک مردم بگندن تو یہ چکانا نظر بیت۔ صاف زانی نبی زادے چک چچو حسن و جمال توکا بی من تو سوچت نہ کنا۔ تو ہمیں پیما اللہ پاک فرمانی یک علمی ات کہ مارا داتگ ات۔ ولکن اکثر الناس لا یعلمون، بلے اکثر مردم نہ زانا۔ جیسے من نگوت کہ یعنی چک بیمار نظر وجہ بارتی اسپتال، میں اسپتال خلاف نہ ہوں، دوا تو علاج ہی، میں اسپتال خلاف نہ ہوں، اسپتال تو یک سبب علاج انت، ضرور مردم اسپتال بروت، لیکن یک بری تو ہمیدا وتی قرآن استعمال کا، کم کی تو وتی ابھی چیزا بکن تاکہ آرا تئی واسطہ سہولت بھی، آئی واسطہ سہولت۔ تو بہرحال اللہ پاک فرمانی اکثر مردم یہ چیزا نہ زانت۔ اکثر مردم نہ زانت کہ نظر بھی کوئی چیزی۔ اکثر مردم نہ زانت کہ سحر و جادو ہم کوئی چیزی۔ اکثر مردم نہ زانت کہ حاسد حسد چی کنت۔ تو اللہ اشکا نہ گوشگے، ومن شر حاسد اذا حسد۔ حاسد حسد مردمان گار کنت، یاد بدار۔ یک مردمی تی سرا سچگائیں، جلگائیں، برجگائیں۔ یک مردمی وتی جبین چی تی واسا سچگائیں۔ آ نندی آئی فکر ہمیشی ما چون ترا نقص بدیں، ترا کجا چی ڈکی بجیں، چی منی دست رسی گون تو بکیں۔ تو یہ ہمیں جو جبین آس چی روکیں، ای ترا نقص دمی آس جند۔ تو ای آسارا حسد گوشنت۔ ہمیں آس انت کہ مردمارا یعنی کہ پتہ اشرا جادو تک، مٹا تک باسارو کنت۔ اور تو بیمار ہے، تو کشے بارے مانا چی انت؟ دنیا ہے آپریشن تی بوتگاں، دنیا ہے تی ٹیسٹ بوتگاں، دنیا ہے چیز بوتگاں۔ نو کہ زر کوٹا، نو کہ تے واجہ دعا کنے دم کم بارے، نو کہ زر کوٹا چٹو بیت۔ اور باز آرا تو پدا ہمیں چٹی توکا پہ یک دمی ہم شر بوتا۔ بلے ہمیں نزانتکاری توکا وتارا چٹو کا صفا کا، ہنچو درد و تکلیف پریشانی نکے تی پہ قرآن و دما۔ تو بہرحال پدا دمے واسطہ بھی ہم للے کے ضرورت ہے، گپا ہم یاد بدارت۔ مقصد یہ نہیں کہ یکی بوشی نو منی دم نگرا، مچیا دم بکی، ہر انسان دم گرا، بلے فرق ہے۔ انچی مردم یک گونڈے آیتی بوانی بلائیں اثر کا، انچی مردم بلائیں سورتی بوانی نو اثر کن۔ تو ای کجام چیزے وجہ چی بیت؟ انسان ہما ورد چیزا را کہ کتا۔ یک مردمے زندگی یک چیزے ورد نہ کتا، صاف ظاہریں نوں آئی چیزے چو اثر نہ کنت۔ مثلاً اے کہ ڈک جنا چیزانا، تو اے ہما دمانا ہما چیزا ہما وجہ سرا ڈکا جن، تو برو بہ ڈکے بجن، چیا تئی دست نہ رتکا۔ تو اے دم بھی انچیں چیزے۔ یک انسانی ہر وقت قرآن وانگے توکائیں، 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 یکی مرچی وانگے، دوئینانی توکا فرق انت۔ علماء کرامانی بارا کیت باقاعدہ آپانا دم کتا بینک بنائینتا۔ یعنی ای پیم یعنی کتابانی توکا ہستی، ہمیں پیما شیر بنائینتگن۔ اور یہ دیگر ونتا ونتا ہچ۔ بھئی آئی واسطہ پدا ہما زبان لوٹیت، ہما ورد لوٹیت۔ بہرحال ہر انسان چاریں قلانی وردہ ہر وقت بکنت، بکنت، نو انشاءاللہ پدا آ کہ دم کا ہی دمانا سر بیت۔ ورد طریقہ شی ہر نماز چی بعد کم از کم 100 100 رندا بوانی۔ ہر نماز بعد 100 100 رندا بوانی، تاکہ تئی گوما ہما چیز مانوس بہ بیت، تاکہ ہما چیز تئی استعمال تئی زبان سرا انچو بہ بیت، تاکہ آئی اثر پدا بہ بیت، پدا اثر بکن دومی آرا۔ نو ہما ٹیم بی کہ تو بار بار ونتا، بار بار ونتا، انشاءاللہ پہ ترا اثر کنت، تئی ہمیں دم دومی آرا ہم اثر کنت۔ تو اللہ پاک فرمائنگا انت کہ اکثر مردم ای چیزا نزاننت اور اکثر مردمان ای بارا علم نیست، بالکل واقفی نہیں انت۔ تو باید مردم ای بارا واقف بہ بیت اور ای بارا مردم باید یعنی کہ بہترین وتارا چکنا بکنت۔ چونکہ وقت ختم ہے تو میں نظر سرا دیکھے 2 منٹ بچتا ہے، شام پورا کہیں۔ تو یک صحابی استنت، آ فرمائنگا انت کہ گندے من لہتے کلمہ مزانتینا، لہتے کلمہ لو لم اقرأ، اگر من اشانا مونتی، لجعلتنی الیہود حمارا، ای الفاظ صحابی گنت۔ گندے من ای لفظانا مونتی، ای آیتانا مونتی، وتر دم مکتی، ای یہودیاں دیری واجہ فرمانی منا ہرے بنائینتگت۔ حمار گوشاں ہرارا، یعنی ہمینچو اشانی سحر، اشانی نظر، اشانی جادو، اشانی ہمینچو کمال والا، یعنی ہمینچو ای علم توکا اشان ترقی کتا کہ اشان منا دیری ہرے جوڑ کتگا، بلے چونکہ من ای چیزاں وانگا ہوں، اللہ پاک منا بچارینتا ہمیں وانگانی وجہ۔ تو بچار یک بلائیں صحابی واجہ قولا بچار، ادا چی معلوم بوت کہ ای چیز درو برحق انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم جندارا نظر بوت، و سحر بوت، واجہ را سحر بوت۔ لبید بن اعصم یہودی واجہ را سحر کت، لبید بن اعصم۔ اللہ پاک پدا سورت نازل کتا، سورہ ناس، سورہ فلق، جبریل اور یعنی کہ عزرائیل دوئیں اتکن اللہ رسول کرا۔ جبریل و اسرافیل دوئیں اتکن، یکی سرون یکی پادون ما اوشتات۔ تو بہرحال جست اس کو واجہ را چی؟ گوشی واجہ را سحر کتا، کے کتا، فلانی کجان، فلان چائے توکان اور مچی گوشی توکان۔ واجہ باقاعدہ صحابانا را دات تاکہ واقعی فلان چائے توکا یک بلائیں مچی گوشی خالی کتا، واجہ ناخن مبارک، واجہ مود مبارک درو ہمودا مانا۔ گک داتا، 11 گک، اور واجہ جندارا تک سحرش کت، گڑا بس نہیں۔ واجہ انسانی صاف ظاہریں دنیا توکا سردی، گرمی، سحر وغیرہ، یہ درو واجہ را بنت۔ تو نبی چونکہ انسانی، اللہ پاک ثابت کت کہ نبی انسانی، انچو کہ عام انسانانا یہ چیز لگا تو نبی را ہم لگیت، تو نبی را سحر بوت۔ تو اللہ پاک پدا یہ آیتانا نازل کت، وتی نبی یعنی علاج گو ہمیں آیتاں فرمائیں۔ نون نبی ءَ پدا امت ءَ را حکم دات کہ شما وتی علاج ءَ سورہ فلق، سورہ ناس ءِ ذریعہ وتی علاج ءَ بکنت۔ و واجہ فرمائنت، سورہ فاتحہ ہر بیماری ءِ شفا انت۔ سورہ فاتحہ موتا چی سوا ہر بیماری ءِ شفا انت۔ سورہ فاتحہ، الحمد شریف، الحمد شریف مرچی ہر مسلمان ءَ را یاد انت۔ بایدیں مسلمان اشاں وتی ورد بہ بنائیننت اور اشاں وتی علاج، وتی یعنی کہ نمازانی، وتی یعنی کہ ہر وقت ایشاں تو ویسی بوانے ترا ثواب رسیت کہ قرآن انت۔ تو انچو نشتگے چاریں قلم بوان ترا ثواب رسیت، چہ قرآن انت۔ ہر وڑا تو نفع توکا ئے، ہر وڑا تئی مدد گزا انت، ہر وڑا۔ تو تر دم مکوش کا بوانی تر ثواب رسیت۔ سے برا قل اللہ بوان، پوری قرآن وانگے ثواب انت، سے برا قل اللہ بوان۔ اللہ رسول فرمائیں، یک قل اللہ یک ثلث قرآن، دو قل اللہ دو ثلث قرآن، سے قل اللہ پورا قرآن۔ قرآن سے حصہ کو اللہ رسولا، 10 جز، 20 جز، 30 جز، یک قل اللہ 10 جز، دو قل اللہ 20 جز، سے قل اللہ 30 جز، قرآن 30 جز انت۔ تو مقصد اشی، تو چاریں قلان کہ وانے آئی تو قل اللہ مان انت۔ نو تو اگر قل یا الکافرون، قل اللہ، قل اعوذ فلق، قل اعوذ الناس، اشاں اگر بوانے، تو ہر نماز چی بعد پنچ پنچ برا بوانے بھی قل ہو اللہ مانے ترا قرآن ثواب رسے۔ تو ہر نماز بعد بوانے روچی چچو قرآن وانگے ترا ثواب رسے۔ اور آنی پدا آ اثر نہ وشے گو۔ پدا آئی فائدہ نہ وشے، پدا دستا دم کا، وترا دم کا، وتی چوکا دم کا۔ نہ زری، نہ خرچی، نہ مالی۔ بلے ما گوشاں تاکہ میں زر در میں، میں کار نہ بیت۔ میں ہما یقین مرچی ہما گولیانی سرا انت، ہما ڈرپ و سچنانی سرا انت۔ برحال ہما چیزے سرا مردم یقین کنت، مردم آرا اللہ پاک ہما نیمگا متوجہ کنت۔ میں عرض ہمیش انت کہ ڈاکٹران بروت، بلے شروع گوں قرآن وتارا متوجہ کنت، شروع گوں اللہ برکت و رحمت وتارا متوجہ کنت۔ مرض اگر زیادہ بو، ڈاکٹری بو تو ڈاکٹر ہم دور نہیں۔ دعا بکنت کہ اللہ پاک مارا و شمارا جب تک زندگ کا اسلام سرا زندگی عطا بکن۔ اللہ پاک منا و ترا قرآن نصیب بکن، قرآن برکت و رحمت اللہ نصیب بکن۔ اے دعائیں کہ اللہ اے نیکیں رمضان کہ ایشی نو مغفرت والا عشرہ یعنی کہ شروع بو، نو اللہ پاک کے کرا دعائیں کہ اللہ پاک اے مغفرت والا عشرہ منی تی واسطہ نیک و صالح بکن۔ اللہ وشی و شادانی انت کا بگوازینیت، چیا کہ اولی عشرہ گوں پریشانی انگوست، گوں بجلی و بے آپی انگوست۔ اللہ پاک اے عشرہ منی تی آرام و سکون گوں بگوازینت۔ اور اللہ پاک منا و ترا گیش چہ گیش تلاوت، اللہ پاک گیش چہ گیش عبادت، شریں روچگ، بہترین ذکر و اذکار، شریں نماز و اطاعت اللہ نصیب بکنت۔ دعا بکنت کہ اللہ پاک منا و ترا زکات کشگے اے ماہ توفیق نصیب بکن۔ اللہ پاک دومی گوں مواسات، ہمدردی، دومی خیر خواہی توفیق نصیب بکن۔ اور اللہ پاک اے نیکیں ماہ کہ نفل پہ فرضا، فرض 70 فرضا، اور یکی بدے 700 کجا تک رمت سرباں، اللہ اے ماہ منا و ترا خوب نیکی کنگے توفیق بداں۔ وما علینا الا البلاغ، وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔